كاينش قدام. لا كاين ما مورانا مخبعين مورانا. وانتوما؟ احنا القدام. وعلاش؟ علاش؟ كيفاش علاش؟ علاش عوالين علينا حنا نلاقيو ليدمي نلاقيو القرطاس نلاقيو نجريو على الالماني يمشي بحاله بالموت او بالعيش. مات مات وعاش عاش. انايا الصباط زير عليا في الحرب زير عليا الصباط وهذا الكابيتان ديما اللي قلت لك عليه كوماندار كومباني جبد الكابوس وقال لي نضربك قلت لك تمشى ولا قلت لك الثلج اللي فات علينا 60 سنتيم 70 80 85 نانان تحت المتر متر نباتوا تحت كيقول والمكو على قدامك هكا متر Puis ce qu'il y avait de terrible surtout, c'est quand les obus qui les atteignaient, ou plutôt les balles, étaient des balles amies. On a eu l'armée américaine qui s'est trompée de cible et qui nous a vraiment tué je ne sais combien de personnes, qui nous a vraiment raflé tout un hôpital. Les bombes venaient de tout, et on a eu beaucoup de morts. Et c'était une erreur de tir américaine. Alors mes blessés, c'était des tirailleurs marocains. C'était des types formidables. Ça a été des combattants extraordinaires. Nous, on avait une admiration pour nos Marocains. De l'affection même, d'ailleurs, de l'affection. On les aimait, ils nous aimaient, ils nous appelaient Madame Croix-Rouge. بكثرة الخلع هذا القلب بدقة القلب دقة القلب كيسقم الإنسان كيسقم وكيسمك من ودنه إلا درب ما كيديرش الحس بعدين جات دقة الموت تا كيبرد الإنسان عاد كيولد ميت هوانا عاد كيسخف بطيء أو الضربة اللي تجيبه بخطرة ما كان غير بليسي كيتبليسا ودازت بحال الشرطة ديال المسلم خرجت القرطاسات هاي بريد وهذا عاد هاي اللي زكلت هاي ست مليون هاي مشيت باش يزولوها لي قالوا لي غادي يقص لها واحد العرق وصافا وبقات هنا هاي هاي هذا حديده هاي Il y avait ceux qui étaient désespérés parce qu'ils savaient déjà qu'ils n'avaient plus de jambes, qu'ils n'avaient plus de bras. Cela, c'était horrible pour nous aussi. Hein. Il y en a un, je dis, lui, il a eu la verge coupée. La guerre, il n'est pas bon. Il y a des gens qui ont été en train de se faire. شوف هبط الكور هود علينا كرة واحدة نزلت في وسط الكوبانية ديالنا ما بقاش فيها هذاك سمحنا بديك الطر وجبنا لنا كسوى كل شيء يا بقينا كنجمع من هذا صاحبي عرفته قبل ما كان في يده كيقول عبد الله بن وطات الحاج واحد الكوماندار طبيب شافني قال هو شبرني قال لي فيسي قال لي اجمع الناس اللي ماتوا زويله من البلايك كاين بلاك حمراء وبلاك بيضاء مشيت الناس غد مايات كنزول البلايك اللي ماتوا تا وليت معمر بالدم خاك ايتح ذاك اجي فيه القرطاسه ايتح ذاك وما كاينش حتى اللي يشهد له يموت بلا شهاده الحرب مزيانه غصاب هذا C'est une chose, vous voyez, la mort qui me touche maintenant, que je suis sensibilisée.
On pourrait croire qu'au contraire, je suis endurcie parce que j'ai vu beaucoup de morts. Et bien maintenant, je ne peux plus voir les morts. L'amwal, le bachar de ma fête. Au bkan, l'hamdi alam chetat al chetab. واحد أجي فيه الكورة واحد أجي فيه رفل القرطاس واحد ألقصه مينا المين تعرف المين وكلها باش باش ضرب جيف باش مالو اللي مات في التلج بقى تما يحتها ولا ولا ريكيبراسيو ولا التفتيجة دعات عاد دفنوا ما 15 يوم على الشهر هو ميت في الجبل متلج عاد جمعهم داهم حل يعني ماتوا كيقعدوا تما بلا صافي اللي كلي تشتت كلي تشتت كم قال الحمد لله على الشجر كلي تشتت كاع ما عليك مجمع فيها الجمع بيان سور لي مور كمارد ماروكان الفرنسي سي لا ميم شوز